جی، ہݨ کے ہویا جی؟ اوئے بس کے پچھدا جانی۔ اے سر، اللہ پاک بڑا غفور الرحیم ہے۔ اللہ پاک ایکوں بچا گھدے، اللہ پاک ایکوں زندگی ݙتی ہے۔ میں کوشش کیتی ہے کہ میں ݙیہدا کھڑا ہامی کھمبے دے اتوں ننگیاں تاراں جیڑھیاں بجلی دیاں اتھے شودی ہے، ٹچ تھئی ہے، ٹچ تھی کے تلے آئی ہے، پھڑکدی ودی ہے، بالکل ایندا اینڈ I. تاں میں ایکوں بھڄ کے چائے، پہلے میں ایکوں زمین اچ ڈوز کیتا ہے، زمین اچ داخل کیتی رہیاں۔ اس توں بعد میں ایکوں چائے، الحمدللہ میں اینوں پاݨی پلائے، میں اینوں چینی کھوائی، ایندا بلڈ لو تھی ڳیا ہے۔ صحیح۔ اللہ پاک ایکوں زندگی ݙے ݙتی ہے۔ میں انشاءاللہ ٻہوں خوش ہاں، کیونکہ ہک میں عام بندہ تھی کے تاں میں یعنی کہ اپݨا حق ادا کر گھدے۔ میں ہک چیز ہے جیڑھی ہے، اونوں زندگی اللہ پاک ݙے ݙتی ہے، میں تہاݙی اکھیں دے سامݨے ایکوں ہݨ آزاد کر ݙیواں۔ اپݨی اکھیں دے سامݨے اساں ایکوں آزاد کریندے پئے، ایندے حق دعا کرو کہ اللہ پاک ایکوں نویں زندگی ݙے۔